ناظرين رتوديرو جي عوام پيٽرول جي اگهن ۾ واڌ واري حڪومتي فيصلي کي رد ڪري ڇڏيو آهي ان حوالي سان ڏسندا يونس سومرو جي هي رپورٽ. ناظرين وفاقي حڪومت طرفان پيٽرول جي اگهن ۾ اضافو ڪري غريب عوام جي مٿان جيڪو مهنگائي جو بم ڪيرايو آهي اچو ته ان حوالي سان رتوديرو شهر جي سياسي سماجي اڳواڻن ۽ ڊرائيورن سان ڳالهه ٻولهه ڪيون ته وڌيڪ انهن جو ڇا چوڻ آهي. هن ملڪ ۾ ڪڏهن کنڊ جو بحران آ، هن ملڪ ۾ ڪڏهن اٽي جو بحران آ، هن ملڪ ۾ ڪڏهن تيل جو بحران آ، جيڪو تيل هن 75 روپيه ڪيو ان ۾ تيل پمپن کي ڏين ئي ڪونه پيا. اتي ڊپو تي هنن اسٽاڪ ڪري هنن جي وڏي هڪڙي مافيا آهي، هنن جو وڏو هڪڙو نيٽ ورڪ آ، عمران خان به ان نيٽ ورڪ جو حصو آ. اڄ هي جيڪو وفاقي سرڪار 25 رپيا پيٽرول تي وڌائي ڪري عوام تي بم ڪيرايو آ ان مان ثابت ٿيو آ ته وفاقي سرڪار تي ڪو منشور ڪونهي ڪا جمهوري پارٽي ڪونهي جهڙي وقت پيٽرول جي قيمت گهٽ هئي ته اڄ اٺون ڏهون ڏينهن آ پيٽرول پمپ بند هيا جهڙي وقت 25 رپيا رات وڌيو آ ته ان کان ڪلاڪ اڳ ۾ ئي پيٽرول پمپن مالڪن جيڪو آهي سو پنهنجو ريٽ اهو ئي هڪ سئو اٺ رپيا مقرر ڪيو آهي اسان ان وفاقي گورنمينٽ کي ڪنڊيم ٿا ڪيون رجيڪٽ ٿا ڪيون نااهل گورنمينٽ آ. 600 رپيا ڳوٺ هون هيسي تائين ڪرايو ڀري ۾ 600 رپيا سائين توهان ايترو تيل مهانگو ڪندو اسان جو ڪم ڪيئن هلندو اسان غريب ڪاڏي وينداسين ڇا کائينداسين ۽ جنهن رشڪي واري کي چئو ته 600 رپيا ڪرايو يا ڪنهن گاڏي واري ڪار واري کي چئو ته 1200 رپيا ڪرايو پوء ان ۾ اسان جو ڪيئن هلندو ڪم هي دڪان جو هاڻي مان سودو ورتم ٻن هزارن جو 600 رپيا مان ڪرايو ڀريم. سائين هي جيڪو معنيٰ پيٽرول مهنگو ڪيو ويو آ 25 رپيا في ليٽر 25 رپيا غريب عوام ڪيڏانهن وڃي هي جيڪو وڏو بم ڪيرايو ويو آ عوام تي ڪو غريب آ ڪو مزدور آ ڪو مزدور طبقي سان تعلق رکي ٿو ڪنهن ڪنهن وٽ پئسا آهن ڪنهن وٽ نه آهن پوء غريب عوام ڪيڏانهن وڃي هي 25 رپيا في ليٽر مهنگو ٿي ويو آ پيٽرول. ان جي حالاتن جي باوجود جيئن شهر ۾ پهچون ٿا ته پوليس جي پادر جو جهٽڪو آ لاڪ ڊائون صرف غريبن لاء آ ڪنهن به امير يا معزز ماڻهو وڏن ماڻهن کي يا گاڏين کي ڪا رڪاوٽ ناهي غريب ماڻهو ناڪو ٽپڻ ئي ڪونه ٿا ڏين مجبور ۽ قناتون لڳيون پيون آهن تيل اسان کي ايڏو مجبور ڪري ڇڏيو آ جو گاڏيون سڄيون بند لڳيون پيون آهن عوام پريشان آ.